السلام علیکم تمام دوست، اور اڄ دی فرمائش میرے بہت ہی پیارے بھائی جناب ملک آصف صاحب شجاع آباد توں، انہاں دی نذر کرساں۔ اسپیشل انہاں واسطے شاکر شجاع آبادی صاحب، سائیں جناب استاد الشعراء شاکر شجاع آبادی صاحب دا کلام، اور جناب ملک آصف صاحب شجاع آباد توں، انہاں دی نذر کرساں۔ توجہ۔ جیویں نبھدی پئی اے گزرݨ دے، کوئی میݙا سوچ وچار نہ کر، نہ پچھ اے حالت کئیں کیتی، ہمدردی دا اظہار۔ ہن لوک سیاݨے سمجھ ویسن، میݙے درداں دا پرچار نہ کر۔ متاں پہلا مجرم توں ہوویں، چن شاکر دا نروار۔ کوٹھے لتے ہوئے نہیں چوندے، درد رویندے ہن، بندے شوق توں نہیں روندے۔ مل کے نکھڑݨ دے، مل کے نکھڑݨ دے خواب سارے خیال آسن تاں یاد آسوں۔ اڄاں تاں سانول ہے رات پہلی، اے سال آسن تاں یاد آسوں۔ جواب تیکوں نہ کوئی ملسی، سوال آسن تاں یاد آسوں۔ اڄاں تاں شاکر عروج تے ہیں، زوال آسن تاں یاد آسوں۔ باجھرے ڳاندے نی ݙکھیاں بندیاں دے، ݙینہہ چرکے لاندے۔ تیݙی یاری، یاری امیراں نال، اساں اصلوں یار غریب سے۔ نسے ݙے سڳدے تیکوں دھن دولت، اساں اڄڑے یار نصیب سے۔ اساں بے گھر ہیں، ساݙا کوئی کائنی۔ اساں بے گھر ہیں، ساݙا کوئی گھر نہیں۔ اساں اڄڑے حال عجیب سے۔ توں خوش تھی جشن منا شاکر، اساں موت دے یار قریب سے۔ بجلی دا پلگ ہووے عشق اچ سڑیاں دا، کوئی شہر الڳ ہووے۔ آ سبق ݙساں تیکوں الفت دا، میں آپ جو عمر ونڄائی ٻیٹھاں۔ اس جڳ وچ یار وفا کوئی نہیں، منگ منگ کشکول بݨائی۔ چھڑے آسرے ݙے کے ٹر ویندن، سخیاں دے در کھڑکائی ٻیٹھاں۔ بس شاکر کھیݙ مقدراں دی، میں وسݨ دی تانگھ۔ مکائی ٻہے۔ کے ٹو دیاں ڈٻیاں وی عشق نہ ڳل پاویں، سڑ ویندیاں ہݙیاں۔ بندے سڄݨاں نال نئیں رس سڳدے، بندہ سڄݨاں نال نئیں رس سڳدا، بھانویں جھڳڑے جھیڑے نت ہوون۔ جیڑھے ہک ہوندن نئیں ݙو تھیندے، بھانویں یار نکھیڑے نت ہوون۔ ݙکھ سکھ دی سانجھ نئیں مک سڳدی، بھانویں وکھرے ویہڑے نت ہوون۔ دل شاکر دور نئیں ہو سڳدے، بھانویں وسدے سڄݨ جتھ کتھ ہوون۔ پھلاں دا ہار ہووے، روسے وی اتھائیں ہوندن، جتھے ڈھیر